تو شیر سماعت فرماؤ آجا پاک نبی دے در تے چھڑ شیطانی یہ طریقہ پیدا سنا روانی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا او دنیا فانی چار دہاڑے مال حرام تو کھاوینا او پاوے مفت ملے تینو ہرگز ہاتھ تو لاوینا ورنہ حشر دہاڑے مل سن او تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا اور چھڑ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری او جتھے کنجر نچ دے ہوں اوتھے مول نہ وڑیا کر اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے او یارا